كاب استوديو زينا اير تي في عز السلامتنا تقبلوا خبركم تعزبتنا كما يتمسيون نلومي حامس 3 حساس ساعه 9 مشى استدلوا زينا ومسنادو نفلم لنا كتكاتاتلنا بخبر زعدم بيطرس منكسي فلما كاندي نطبتاتو حربنا رمضان محمد نور بمبل 83 عام عدمي بحمام تسويون عب من محدار كبابي عد حرقت بأساس 3.3 مليون ناقفة استوادد بروجكت ماي أقولقلت جميرون عب نوزبا ناقفة المعتن نبرتن فلسطات كبسا وفرتات تعديلون أمريكا بدسي تايوان التقبرو متتواقع كفلا مقانو تشاينا تنكيغان عب أفغانستان بسنك متتتاو تخصص زرلوت أقامات بغليلو ناب نور كم زي من الاستقاليتون إيران عب مزمعتها ومدايات التنتف ساتلايت والجفاء وانا صحفي حزباو جنبار حارنت إيرترا زنبرة قديم تقالاساين عبنتها ومراحن حربنيا بصاي رمضان محمد نور عب مبل 83 عامة عدميون بعسران تشاعة تحساس كلتشن عسران حدا تسويون عب شحنت شاعة ميتن سوسان 4 ناب سورات تتصنبرن عب تقادلو حارنت إيرترا كوميشنر رابع كفل خوينو زقلقلن حربنيا رمضان محمد نور حدا كاب مسرت حزباو حيلتات حارنت إيرترايون كاب 83 عامتات عدميو تن 57 عب قالسي نهاجراو ناصنتن هنصت هاجرن زحلفه وفوين بأرأينت تقاسن مراح زنبره تغارلاي رمضان محمد نور عب قدماي ودباو غباي حزباو حيلتات حارنت إيرترا وانا صحفي بمقان 10 عامتات دحر مغلغال عب مسرات كفل فتحي حزباو جنبار حارنت إيرترا مريح تراز تتصاوتن ناي فلما حلافنا يتكفلن زنبرانيو بحرنات الندما محدار زبادو باوقيح بحرن منستر فتحن بمقان حزبون هاغورن بتوفاينت زغلغلن بأرأينت زمرحن حربنيايو أبو شدشت ولدات زغانه تغارلاي رمضان محمد نور بزنبرو طعنا وصقم اب كارتوم سودان حكمنا ونابيت ناتغبرولي تسويون منغستي إيرتران حزباو جنبار ديمقراسن فتحن بمسواتي ابنتاو مراحن قديم تقالاساين تغارلاي رمضان محمد نور استسمعم مرير حازن ناغلصو نملا حزب إيرترا نسدرا بيتون مقالستون صنعتي هابكم يبلون نسنا سرعت قبر زملكت حبريتا اب قصالي كوهابين ناب كال زينا مسنسغر حبريتا كاب منستر طعنا لومي اب ممرمري ماكلات زواتات ماكل دبوب عن سبان غاش باركان بستغبرنا يلاباراتور مرمراتات 34 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصلو نساتم دما 17 كاب زوا ماكل مالت كلته كاب موشو ماكلات 15 دما كاب ممرمري ماكلات كوينم ادراشهم 3 كاب مباغاليانو حدقا كاب تيرافولو صلوت مايتمناي سلعدعرو عدغو عداد ماكل كتما معسكر دندن باراديزو ندابوند فيلاجو مندفران شامبكون 9 كاب ممرمر ماكلات زوادو مالت 7 كاب مندفرا كلته كاب دباروا كومون 7 كاب ممرمر ماكلات زوعن سبا مالت 3 كاب كرن كلته كاب علا برعد كلته كاب عتكليزان حد دما كاب ممرمر ماكل بارنتو زواغاش باركايم زي كم ديلن كله كورونا فيروس ترقيبهم عب هوسبيتالات تعقيبهم كن كجبر لهم صنعوا 10 كاب زوا ماكلن 3 كاب زبادو وقيح بحرن بتغلى 10 زيغاتات حاويهم كفانو قلو ود 87 عامت كاب زوا ماكل دما بمتفليلنا باز مسرت على الله قصري بكورونا فيروس تلقف زيغاتات كسابلومي 7982 بزيحلهم 7930 حدن كاب زيهم حاويهم استفانو 75 بمستفليو 176 دما جنا هوسبيتالات تعقيبهم زركوبيهم منستر طعنا 3 حساس كلتشن عسران حدن اب نوزبات صورنا ممحدار كبابي عد حرقت بأستا 3.3 مليون ناقفة استوادد بروجكت صوري ستماي تمرقو اقلقلت جميرو اتي نبرتن تولدتن عقمتاتو ما واحيدم زواددو بروجكت كاب منچ ماين ناب عد زاتو استات 1 كيلومتر استزرغه شامبكوتات حنت عباي باسكان كلت معدل نقطاتن يتقالل ب19 تحساس بستغايدنا يمرق سنه سرعت قال زسمع حلفه احدو كتباو لمعات نو زبات صورنا اتو إساق تصفى مريم اتا علت حزبي عد حرقت فرص عروز رايلا علت مخانه بمغلات ابركتون زغبر موغيسون ام حداريت ممحدار كبابي عد حرقت ويزرو فقادو يبو غنا تترخيب زل عاوت قصالنت نخلو اب اتا حزان اتقاقمان تنقاق برتلابيا
ነበርቲ ብወገኖም መንገዲ 3 ሰዓት ተጓዒዞም ጥሬቱ ዘይተሓለወ ማይ ሰትዩ ምንባሮም እዚ ድማ ኣብ ርእስቲ ጉልበታዊ ሃልኩን ጥዕናዊ ሳዕቤናቱን ደቆም ካብ ማኣዲ ትምህርቲ ክበኽሩ ምክንያት ይኸውን ከም ዝነበረ ብምጥቃስ ተረኺቡ ዘሎ መስተርሆት ንምዕቃብን ንምክንኻንን ኣበርቲዖም ከም ዝሰርሑ ኣረጋጊፆም ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ንዞባ ናቕፋ ንኣልማዕቲ ጀራዲንን ነበርትን ፈልስታት ከበሳዊ ፍረታት ዓዲሉ ሓላፍቲ ቤት ጽሕፈት ኣቶ መሐመድ ሳልሕ መሐመድ ዓሊ ኔሪና ብዝሃቦ ሓበሬታ ኣብ 2013 ኣብ ፊደል ፐል ዝተተኽለ ፍረታት ትፋሕን ኮኹን ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብ ጠቒሱ እቲ ሎሚ ዓመት ዝተዓደለ ፈልስታት ዘይቱን ትፋሕን ቡንን ከም ዘጠቓልል ኣረዲዩ ጎኒ እቲ ዝዕደል ፈልስታት ኣፍልጦን ግንዛብን ሓረስቶት ንምዕባይ እውን ዝተፈላለየ ሞያዊ ምኽርን ኣስተምህሮታትን ከም ተዋሃበ ዝሓበረ ክኢላ ቡቕሊ ኣቶ መሐመድ ሓመድ ብወገኑ ዘልምዕዎ ዘሎ ፍረታት ጽቡቕ እቶት ምእንቲ ክረኽብሉ ብሞያውያን ሕርሻ ንዝውሃቦም መምርሒታት ብግቡእ ክኽተሉ ኣዘኻኺሩ እቶም ፈልስታት ዝተዓደሉ ኣብ ዝሃቦ ርእይቶ ድማ ብውሱን ዓቐን ፍረታት የልምዑ እኳ እንተነበሩ ኣፍልጦም ኣብቲ ዓውድን ዓይነታት ፍረታትን ውሱን ምጽንሑ ብምዝካር ንዝተዋሃቦም ኣስተምህሮታት ተመሪሖም ብዝበለጸ ስራሕ ንምዕማም ዘለዎም ድልውነት ኣረጋጊፆም ብዘይካዚ ነበርቲ ምምሕዳራት ከባቢ ባቕላን ማሬትን ንኡስ ዞባ ናቕፋ ብምውሓድ ቤት ጽሕፈት ሕርሻን ምምሕዳርን ኣብ ከባቢኦም ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ከምኡውን መበቆላውያን ኣግራብ ኣብ ምክንኻንን ምዕቃብን ኣድማዕ ንጥፈታት የሰላስሉ ኣለዉ ኣብ ከተማ ባረንቱ ኣብ ተራና ኣገዳስነትን ቴክኖሎጂ ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ብሓፈሻ ምብራኽን በቕዓት ተምሃሮ ድማ ብፍላይ ተዘትዩ ብ24 ታሕሳስ ኣብ ዝተኻየደ ምስ ዲጂታላዊ ላይብረሪ ዘላሊ መደብ በቕዓት ተምሃሮ ንምዕባይ ኣብ ዝሕግዙ ሜላታት ኣመሃራን ርኽበታት ቴክኖሎጂን ተራ ሕብረተሰብ ክብ ዝብለሉ ኩነታት ንምፍጣር ኣብያተ ትምህርቲ ኣበርቲዐን ክሰርሓ መዘኻኸሪ ቀሪቡ ርእሰ መምህር ቤት ትምህርቲ ማእከላይን ካልኣይን ደረጃ ቢሻም መምህር ካሕሱ ፍቕረ ኣብ ዝሃቦ ቃል ጎን እቲ ምስ ሃገራዊ ካሪክለም ተሳኒዩ በቕዓት ተምሃሮ ንምዕባይ ዝሕግዝ ኣገባባት ኣመሃራን ፍልጠት ዘኻዕበት ዘመናዊ ሜላታትን ብምትእታው መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምምሕያሽ ዝካየድ ጻዕሪ ዘሎ ሕፅረታት ኣብ ምቅላል ተራ ሕብረተሰብ ንምዕባይ ብዝተወደበ ኣገባብ ክስራሕ ተሓሳሲቡ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ትምህርቲ ኣብ ንዞባ ባረንቱ መምህር ዳዊት ካላላ ብወገኑ ምቅላል ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዘጋጥሙ ሕፅረታት ንኣብያተ ትምህርቲ ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ መላ ሕብረተሰብን ኣካላት መንግስትን ክገብሮ ንዝጸንሑ ደገፍ ክቕጽልዎ ብምልባው ኣብያተ ትምህርቲ ብቕዓት ተምሃሮ ንምዕባይ ኣብ ዝሕግዙ ሜላታት ጸቒጠን ክሰርሓ ጸዊዑ ተሳተፍቲ ብወገኖም ኣብ መንጎ ኣብያተ ትምህርቲ ተመክሮ ናይ ምልውዋጥ መድረኽ ክፍጠር ኣበርክቶ ሕብረተሰብ ንምዕባይ ተራ ኮሚቴ ወለዲ ክሕይል መምህራን ፍልጠቶም ንምክፋል ብትግሃት ክሰርሑ ተምሃሮ ድማ ንዝተኸፍተሎም ዕድል ብግቡእ ክጥቀምሉ ዝብሉን ካልእን ርእይቶታት ኣቕሪቦም معكن حدر سماتات نمسسانن سدرا سماتات نمنباين زوعل 55,000 ناقفان 4,809 يورون ገንዘባዊ ወፍያታት ተገይሩ بمسارة حبريتا منستر عيون محبرا ودحنتن قال 98 عامت ويزرو صقوين النغوس سبحاتو 30,000 ناقفان سدرا سوات سموك تقصدي دلي زيغا دما 11 ناقفان مسسن معكن حدر سماتات بركيتهم بزيكازي عبد زوا ماكل تركب بيت مرتكلاي درجه حالاي كم مقصلتا نايتي قديمه حلفنت وسيدا كتنابين صنحت 15 سدرا سوات كلتا توسخت سدرا سوات نخلت عامت نمنباي 24,000 ناقفا وفيا زي كمزيلن كله ودا بيتات محبركم من حبان كتما دارمشتاتن كبابيان جرمن عمشت توسخت سدرا سوات نمنباي بزوسو وسانه 3,000 يورو محبركم جيسنن كبابيان جرمن دما ابرستيا قديمم ككايدو صنحو نطفتات منباي سدرا سوات نمنباي توسخت سدرا سوات زوعل 260 يورو ጉጅለ ባህለ ሓንዳይ ከተማ ጊሰን ድማ 630 ዩሮ አበርኪቶም بقال وجن تقماتي تاسمرا سدرا بيت نفسير برخت جبر مريم نمتسكرين نبار عاد إنجليزي نبره ولادا ماتيوس برخت تحسبه واقع استاد شعات تشح نقفاز قمت حرودن كال حلقتن عب وتهدرا هوسبيتال جلاس نزركا وعبالاتن حموماتن أبركيتا زينا وشتاقر أبزي تزازي ملون زي سعبا كراو زيناتاتي
ኣሜሪካ ኣብ ደሴት ታይዋን እትገብሮ ምትእትታው ከቢድ ዋጋ ከኽፍላ ምዃኑ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊው ኣጠንቂቑ። ሚኒስትር ዋንጊው ሎሚ 30 ታሕሳስ ኣብ ዝሃቦ መግለጺ ቻይና ነቲ ምትእትታው ኢዳ ኣጣሚራ ከም ዘይትዕዘቦ ብምሕባር ኣሜሪካ ካብቲ ጉዳይ ክትሕየብ ጸዊዑ። ኣሜሪካ ኣካል ሉዓላዊ ግዛት ቻይና ምስ ዝኾነት ደሴት ታይዋን እትገብሮ ዲፕሎማስያውን ወተሃደራውን ዝምድናታት ኣብ መንጎ ክልቴና ሃገራት ንዝጸንሐ ዘይምቅዳው መሊሱ ኣኽሪርዎ ከም ዘሎ ጸብጸባት የረዱ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቻይና ኣብ 2021 ኣብ ዲፕሎማሲ ዲሞክራሲን ማሕበረ ቁጠባውን መድያት ጽቡቕ ገስጋስ ከም ዘመዝገበት ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዋንጊው ኣፍሊጡ። ቻይና ምስ ኩለን ሃገራት እትገብሮ ኩሉ መድያዊ ዝምድናታት ንምምዕባል ከም ትሰርሕ ዝገለጸ ሚኒስትር ዋንጊው ብኣንጻሩ ንዓብላልን ጸቓጥን ፖሊሲታት ሃገራት ምዕራብ ብትሪ ከም ትቃወሞ ኣረዲዩ። ኣብ ኣፍጋኒስታን ብሰንኪ ግዳማ ወተሃደራዊ ምትእትታው ተኸሲሱ ዘሎ ኩሉ መድያዊ ቅልውላው ኣብ ሓፂር እዋን ናብ ንቡር ክምለስ ከም ዘይክእል ምስ ኩነታት ሃገር ቅርበት ዘለዎም ወገናት ገሊፆም። ብሰንኪ 20 ዓመታት ዝቐጸለ ወተሃደራዊ ምትእትታው ልዕሊ 11 ሚልዮን ኣፍጋናውያን ተሰዲዶምን ኣብ ውሽጢ ዓዶም ተመዛቢሎምን ምህላዎም ዝገለጹ ተዓዘብቲ ማሕበረ ቁጠባዊ ህይወቶም ንምምሕያሽ ዛጊት ዝኾነ ስጉምቲ ከም ዘይተወስደ ኣረዲዮም። ብዘይካዚ ሚልዮናት ዜጋታት ናይታ ሃገር ሓደጋ ጥሜታን ጸላሊዎም ከም ዘሎ ጸብጸባት ኣመልኪቶም። ካብ 2001 ክሳብ መፋርቅ 2021 ኣብ ኣፍጋኒስታን ብዝተኻየደ ግዳማዊ ወተሃደራዊ ወፍሪ ልዕሊ 30,000 በርጌስ ኣፍጋናውያን ክቕተሉ እንከለዉ ዕጽፎም ድማ ከም ዝቐሰሉ ጸብጸባት የረዱ። ነቲ ወተሃደራዊ ወፍሪ ዝመርሕት ኣሜሪካ ኣሽሓት ወተሃደራታት ከም ተቐትሉን ልዕሊ 2.3 ቢልዮን ዶላር ከም ዘባኸነትን እቶም ጸብጸባት ብተወሳኺ ይጠቕሱ። ኢራን ሎሚ 30 ታሕሳስ ኣብ መጽናዕታዊ መዳያት እትነጥፍ ሳተላይት ወንጪፋ። ይኹን እምበር እታ ብዓወት ናብቲ ዝተደለየ ቦታ ከም ዝዓለበ ዝተገልጸት ሳተላይት እንታይ ዓይነት መጽናዕቲ ከም ተካይድ ዛጊት ኣይተነጸረን። ኢራን ኣብ ፈለማ 2021 ኣብ ተመሳሳሊ መዳይ ከም ትነጥፍ ዝገለጸታ ሳተላይት ብዓወት ከም ዝወንጨፈት ዝተቐሱ ጸብጸባት ኣሜሪካ እቲ ፈተነ ንምምዕባል ሚሳይል ቴክኖሎጂ ዝዓለመ ምንባሩ ብምጥቃስ ከም ተቃወሞቶ ይሕብሩ። ግዳማዊ ተጻብኦታት ንምምካት ወተሃደራዊ ዓቕማ ተደንፍዕ ከም ዘላ ትሕብር ኢራን ኣብ ፈለማ 2020 እውን ኣብ ወተሃደራዊ መዳይ እትነጥፍ ሳተላይት ከም ዝወንጨፈት ይዝከር። ምትፍናን ሃገራት ምዕራብን ኢራንን ብፍላይ ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት እናኸረረ ከም ዝመጸ እቶም ጸብጸባት ብተወሳኺ ይሕብሩ። ሩስያን ቤላሩስን ኣብ ፈለማ ኣዋርሕ ናይ 2022 ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ከካይዳ ምዃነን ኣፍሊጠን። ክልተን ሃገራት ነዚ ዝሓበራ ፕሬዚደንታት ቭላድሚር ፑቲንን ኣሌክሳንደር ሉካሸንኮን ትማሊ 29 ታሕሳስ ኣብ ከተማ ፒተርስበርግ ኣብ ዘካየድዎ ርክብ እዩ። ዕላማ እቲ ኣብ ግዛት ቤላሩስ ክካየድ ተወጢኑ ዘሎ ልምምድ ወተሃደራዊ ዝምድና ክልተን ሃገራት ንምድንፋዕ ምዃኑ እቶም መራሕቲ ኣብ ርክቦም ገሊፆም። ይኹን እምበር እቲ ልምምድ ኣብ ምብራቕ ኤውሮጳ ህላዊ ከውሕስ ንዝሰርሕ ዘሎ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ መልእኽቲ ዘመሓላልፍ ምዃኑ ተንተንቲ ይጠቕሱ። ሩስያ ጸጥታ መሻርክታ ቤላሩስ ንምውሓስ ክሳብ ምልኣኽ ሰራዊት ዝበጽሕ ወተሃደራዊ ደገፍ ክትገብረላ ከም እትኽእል ክትገልጽ ምጽናሓት ጸብጸባት የረዱ። ሩስያ ኣብ ልዕሊ ቤላሩስ ንዝግበር ግዳማዊ ጸቕጥታት ብትሪ ክትቃወሞ ከም ዝጸንሐት ይፍለጥ። መስመር ባህርያዊ ጋዝ ሩስያ ኖርድ ስትሪም 2 ቀረብ ንምውሓስ ተዳልዩ ከም ዘሎ ኩባንያ ጋዝፕሮም ኣፍሊጡ። እቲ መስመር ፍቓድ ሃገራት ኤውሮጳ ምስ ዝረክብ ብቐጥታ ስርሑ ክጅምር ከም ዝኾነ እዩ እቲ ሩስያዊ ኩባንያ ትማሊ 29 ታሕሳስ ሓቢሩ። እቲ መስመር ስርሑ እንተጀሚሩ ኣብቲ ኣህጉር ንዘሎ ሕፅረት ጋዝ ክፈትሕ ምዃኑ እዩ ኩባንያ ጋዝፕሮም ዝገልጽ ዘሎ። ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን እቲ መስመር ስርሑ ንምጅማር ሃገራት ኤውሮጳ ፍቓድ ክህቦ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ምሕባሩ ይዝክር። 234 ኪሎ ሜትር ዝርጋሕ መስመር ባህርያዊ ጋዝ ኖርድ ስትሪም 2 ንሃገራት ኤውሮጳ ዓመታዊ ልዕሊ 55 ቢልዮን ኪቢክ ሜትር ጋዝ ክዕድል ከም ዝኽእል ይጥቃስ። ብዘይካዚ እቲ ብባሕሪ ባልቲክ ዝሓልፍ መስመር ሰደድ ባህርያዊ ጋዝ ሩስያ ኣብ ምድንፋዕ ኣገዳሲ ተራ ከም ዝህልዎ ይግለጽ። ኣብ ጠፈራዊ መጽናዕትታት ወታዊ ገስጋስ ተመዝግብ ዘላ ቻይና ትማሊ 29 ታሕሳስ ኣብ ካርታን ሓበሬታን እትነጥፍ ሳተላይት ብዓወት ወንጪፋ።
إذا لونج مارش استهالت روكيت تلاقت ساتلايت تشاينا بت روكيت كابزوان شفتن ساتلايتات مبل 404 مقانات صبصبات يعبرون تشاينا ب20 حمشان تحساسونا بدهساس بهراي وصقاتات التنطف ساتلايت بعوض كمزوان شفت يذكر ناي جزار سا مدبر تدكون زلا تشاينا كساب 2030 نتفراو نتفتات كتعبلو مقانع تعبر زي خبركم تحتاتلتي زيناتات نمزام مارس زينا حربنيا رمضان محمد نور عبد مبل 83 عام عدميو بحمام تسويهم عبد ممحدار كبابي حد حرقت بأساس 3 سنة ب3 مليون ضعفاز توادد بروجكت ما يقولوا تجميرهم عبد نوزبا نعفان المعتن نبرتن فلسطات كبسا وفرتات تعديلهم أمريكا بدأت تايوان تجبرهم تواجه كفلا مهانو تشاينا تنكيقا عبد أفغانستان بسنك متتاو تفسد زلط سجمات بغليلون عبد نقول كم زي من الاستقليسون إيران عبد مصنعته مدايات تنظف ساتلايت وانشفاع زينة تفتصيمو نحن